اچھا سیف اللہ بھائی، تساں ہک ایوب سکھاݨی دے حق وچ ویڈیو بݨائی ہے۔ اڄ ہک اساں پوسٹ ݙٹھی تھوڑی دیر پہلے، کوئی بندہ پوسٹ لئی ڳیا، او آہدے پئے ہن کہ ایوب سکھاݨی پہلے اوں لڑکی نال دوستی ہے تے ولا ویڈیوز وغیرہ بݨایا نے، کسی طریقے دے نال لڑکی ہے نا جیڑھی، اوں ایندی وائف the picture گھدے ہن۔ تے انہاں دے جیڑھے آپس دے مسئلے مسائل تھئے، انہاں جیڑھے پکچر وائرل کیتی ہے، ولا اوں لڑکی دا بیان آیا پئے کہ پچھے انہیں آپ وی آ، ٻئے بندے وی نال ہن، تے سارے گھر آئن، انہیں آ کے دروازہ بند کر کے سب کٹے، سارے کپڑے لہائے نے، ٻہوں تشدد کیتے نے۔ تے ہک دفعہ پہلے اغوا وی کر ڳئے ہن۔ تے تساں انہاں کوں کیا جواب ݙیسو؟ میں جواب تے نہیں ݙے سڳدا، لیکن میں جیڑھی ڳالھ سݨی ہے، میری جیڑھی تحقیق ہے، اوندے مطابق 6، 7 سال انہاں ایوب دا تعلق ہے لڑکی دے نال۔ اور اے جیڑھی لڑکی ہے، اے پہلے جیڑھی ڳالھ میں تحقیق کیتی ہے کہ اے پہلے دبئی وی رہی۔ ٹھیک ہے۔ اے دبئی رہ ڳئی، اے لائیو ٹک ٹاک تے وی ٻہندی ہے۔ اچھا۔ اچھا، ایندے تعلقات او جے جے وی ہن، لیکن ایں جیڑھا ایوب ہے، ایندی فیملی جیڑھی 6، 7 سال ہے، ایں ڈسٹرب اتنے ہے ایندی ذاتی فیملی جو اے جیڑھی کمائی وغیرہ کریندا ہا، او انہاں نوں بھیڄیندا۔ اچھا۔ او انہاں نوں پیسے آندے ہن۔ باقی جیڑھا انہاں تعلقات رہ ڳئے پچھے، جیڑھے ناجائز تعلقات ہون، انہاں دا ہک جیڑھے ملک نے آخری انت میں نکلدے، او انت ایہو کجھ آ کے میں جیڑھی ڳالھ سݨی ہے، ادھر جتھوں انہاں نال کوئی جھڳڑے دی بنیاد اٹھدی پئی ہے، پیسے منگݨ دے علاوہ، پیسے چلو بھیڄݨا کھڑا، جیویں بھیڄݨا کھڑا۔ اے آیا ودا اتھاں۔ اچھا۔ اے ہی جھڳڑے کرے پئے۔ ٹھیک ہے۔ اے لڑکی اتے کتی کھڑی ہے، کوئی انہاں نال ملݨ the time ہا، جو توں کتھاں ہوں ہے کہ میں ڈسٹرب ہاں، میں پریشان ہاں، میں ہسپتال ہاں، کہ توں جھوٹ پیا مریں۔ ٹھیک ہے۔ توں میکوں ثبوت ݙے۔ اوں جو فوٹو چھکے، اوندے اپݨے ذاتی ٻال ٻیٹھے ہن تے۔ پاسے تے، پاسے تے۔ جی۔ اوندے ٻال ٻیٹھے ہن تے جے ایوب دے۔ جی۔ او فوٹو ٻالیں دا نال ہے، جیڑھی اے میری گھر والی ہے، یا مقصد ہے اوندی بھیݨ ہے، مطلب گھر دا اوندا عورت عزت ہوندی ہے۔ جی، جی۔ اوندا ہک سائیڈ آ ڳئی ہے جیڑھی اے سپیس دی جیڑھی سائیڈ ہے، او آ ڳئی ہے فوٹو دے وچ۔ جی۔ او ایندے کولوں فوٹو آ ڳئی، سیو کر گھدے۔ جی۔ اچھا، جیڑھلے انہیں دی مقصد ہے کہ اوٹ پٹنگ ڳالھیں تھیوݨ پئے ڳئے، اوندی جیڑھی خواہش ہے پیسے او نہیں ملے، جی۔ پچھے اوں ٹک ٹاک تے وائرل کیتے، میݙے کولوں ایں چیز دے وائس میسج موجود ہن کہ او آہدی ہے، توں میݙا نفس پٹ ڳئے۔ ہک عورت اے آکھ سڳدی ہے؟ اچھا۔ لڑکی آکھ سڳدی ہے، جیڑھی آکھ نے ہݨ سوشل میڈیا اچ ہک مثبت پیغام ݙیندی کھڑی ہے، دھاڑ دھاڑ کہ میں اچھی ہاں۔ جی۔ شریف فیملی نال تعلق رکھدی ہاں۔ جی۔ اے نہیں، شریف فیملی نہیں، پچھے جیڑھا ہے نا، میرے خیال دے مطابق جیڑھا تعلق ایوب دا ہے، او شریف فیملی نال ہے، جی۔ او اچھی فیملی ہے۔ اے جیڑھا شریف فیملی کیویں تھی سڳدی ہے، جیڑھے بھرا پہلے پتہ ہے بھئی میری بھیݨ پوری پوری رات غائب ہے۔ اوکوں پتہ کائنا میری بھیݨ کتھاں ہے اور کیا کریندی ودی ہے۔ جی۔ ہݨ اوکوں بھیݨ یاد آ ڳئی ہے۔ باقی ایں چیز دے بارے اللہ بہتر ڄاݨدے کہ او آئے گھر اچ ٻیٹھے، اسلحہ، تشدد، اے ادارے بہتر ویریفیکیشن کرنی ہے۔ صحیح ڳالھ۔ اچھا، ایں میں ہک ٻیا پیغام ݙیوݨ چاہنداں ایں ویڈیو دے ذریعے، ہݨ بھائی تہاݙے توسط دے نال، اے جیڑھے تساں سعودی عرب، دبئی، قطر، بحرین، عمان کنے آندے ہو، پیسہ ہوندے تہاݙے کولوں نواں نواں، اور تساں جیڑھا نا او کروڑ روپے دی گاݙی 30 لکھ روپیہ ݙے کے وی چھک آندے ہو۔ جی۔ وݙی گاݙی ہوندی ہے، پچھے تساں او گھر تے ڳیا، چٹا سفید کاٹن، سینٹاں، عطر، میں برائی نہیں کرݨا پیا، حقیقت بیان کرݨا پیا۔ اور اے پچھے آ ڳئے، بازار پھرے، شہر اچ پھرے، پچھے ٹرک دے وچ اساں لوک ہوئے، سارے کوئی خون اچ کھڑی ہے تے اندر چیز ہے، ٹرک جیڑھی ہے نا، ہنی ٹریپ دا شکار تھیندن۔ اتھاں تگڑے تگڑے بندے ایسے وی وطن تے جیڑھے تہاکوں بھرا بݨ ویسن، دوست بݨا گھنسن، تہاکوں استعمال کرسن، انہیں دے کولوں ایسے سورسز کو لڑکے دی شکل اچ موجود ہن، نمبر مل ویسی، رابطہ، فوٹو، بلی تیرے کولوں گاݙی ہے، توں ٹھاٹھ والا، میں بڑا پسند ہے، تیری شخصیت بڑی خوبصورت ہے۔ توں گودا بندہ ہیویں، قوم دا چیف ہیویں۔ گودا اکڑ ڳیا۔ گودا جیڑھا نا پچھوں کا ٹائم ٹیبل بݨدے کھاݨے دا، جوس دا، پچھے او چلے ملاپ تھیا، ملاپ دے وچ او فزیکل تھی ویندن، او تے کلوز تھی ویندن۔ جی۔ بھلا ایندے کوں شودے کوں ہوندی جلدی ہے، جی۔ کلوز تھیوݨ دی، لیکن لیٹ نہ تھیوے۔ ہاں، ہاں، ہاں۔ جیڑھے ایندا شوق رکھدے۔ ہاں، بھلا شاپنگ کر ݙتی، جوتے مہنگے، کپڑے مہنگے۔ جی۔ او تے پچھے جیڑھے اتھوں دے انہاں نوں تو سڑیے کرن، گدھے کرن۔ جی۔ انہاں کوں عید تے او خرچے نہیں ملدے، جیڑھے انہاں کوں تو نہیں رکھنا خرچہ۔ بابا، اے ہاں، او تاں جو سردار ہویا، حاجی صاحب ہویا، دبئی دا تگڑا ہویا، پچھے او کیا تھیا، او فزیکل دی انہیں او ویڈیو وغیرہ بݨا کے دی کلپ۔ سیٹ اپ انہاں دا بݨیا پیا ہوندا سارا۔ او پچھے کیا تھیا؟ او پچھے انہیں خواہش ڈبل رکھی، بھئی میکوں 5 لکھ دی غرض ہے، میݙے گھر دا مسئلہ ہے، یا قرضہ ݙیوݨے، یا فلاں کرݨے، 7 لکھ، 10 لکھ۔ پچھے او آ ڳیا، ہݨ تاں میں ذائقہ چکھ گھدے۔ جی۔ حاجی صاحب آکھیا، حاجی صاحب آکھیا بھئی میں ذائقہ تاں ہݨ چکھ گھدے، ہݨ میں کوئی نویں ذائقے دی تلاش ہے جو نکلدے۔ یا نکلدے یا نہیں نکلدا۔ جی ہاں۔ پچھوں خواہش جو پوری نہ کیتی، او ویڈیو سینڈ کیتی، بچہ ݙیہدا پئی۔ اے تیرا کلپ میݙے کول ہے، میں ݙیکھاں کرنا، ہݨ تیرے اتے پرچہ کرویندیاں، تیرا ڈی این اے کرویندیاں، تیکوں دھکویندیاں، گوتے کوں پچھے یاد آندے، میݙا تے وݙا قوم نال تعلق ہے، میں تے بلوچ ہاں، میں برباد تھی ڳیا، میݙا ویزا برباد تھی ڳئے، میݙی تے حاجی شخصیت ہݨ زیر زمین مٹی تے ملدی ہے۔ ہاں، گوتے کوں سمجھ آندی ہے، پچھے گوتا پچھے اکثر لوگ اے پچھے چلے پیسے ݙے، منت ݙے رہے ہیں، پیرے رکھتے کو اے جان چھڑا ویندن، پیسے ݙے 15 لکھ، 20 لکھ۔ کوئی ایسے بندے وی ہن جیڑھے 50، 50، 60، 60 لکھ روپے ݙتی ویندن پیسے۔ او ٹائم کولوں اے ویڈیو تے ݙیہدا، توں کمنٹ نہ کرا تھا۔ او ݙسے سب نہ، لیکن دل وچ ہر کوئی منصف ہے۔ تے اے بڑے لُکے ودن، کوشش کیتی کرو۔ اتھاں آؤ، اپݨی اچھی چھٹی گزارو، اپݨے بچے، اپݨے فیملی، اپݨے اچھے دوستیں نال ملو، اوندے نال ٹائم گزارو۔ اے جیڑھی ٹھرک بازی والا جیڑھا اندروں او ولولہ آندے نا، او ولولہ، اوندا ولولہ دا ہک نتیجہ ہوندے وے۔ او نتیجہ، او امتحان سال بھر بچہ جو پڑھدے، امتحان تے ٹائم یا فیل یا پاس، وچ تساں فیل ہی تھیوݨا ہوندے۔ بالکل۔ تہاݙا پاس تھیوݨ دا تاں ذریعہ کائنی، پاس ہے تہاکوں منی پچھے، او منی کنگال تھیسو۔ کہ بہتر ہے مثبت طریقے دی اپݨی چھٹی گزار کے کرو۔ امید کرنا تہاکوں میرے پردیسی بھرا جیڑھے ایں شاپ نال تعلق رکھدے ہن، سارے ایویں نہیں، جیڑھے تعلق رکھدے ہن، انہیں کوں امید کرنا سمجھ آ ڳئی ہوسی، کیونکہ سیف اللہ بھائی تے راہندن، کافی خبراں انہیں کنے ہوندن پیا، ملدن پیا، لیکن ہیں تے کوئی سپورٹ بھی کرن تے کوئی کیویں ہوندے، انہیں پتہ ہے پیا، کافی ساری ڈسکس بھی تھئی ایں بارے چ۔ تے تساں مہربانی کیتی کرو، اپݨی خون پسینے دی کمائی کوں صحیح جگہ تے استعمال کیتا کرو۔ اللہ تعالیٰ اساں سارے کوں سمجھ عطا فرماوے۔ سیف اللہ بھائی، بہت بہت شکریہ، جزاک اللہ خیر، اچھا میسج ݙتے وے۔ اور تہاݙے ویڈیوز بھی اچھے ہوندن، اچھے میسج ہوندن۔ اللہ تعالیٰ تہاکوں استقامت ݙیوے اور بری نظر تعالیٰ تہاکوں بچاوے۔ پاکستان زندہ باد۔